Kandiaro ۾ Benazir income support programme جي هلندڙ قسط کي صاف شفاف نموني هلائڻ لاء Benazir income support programme assistant director Kandiaro Sohrab Channar متحرڪ ٿي ويو آهي. سندس دعويٰ آهي ته بينظير انڪم سپورٽ پروگرام جي قسط کي صاف شفاف نموني هلايو پيو وڃي جيڪو ڊوائيس هولڊر مستحق عورتن جي رقم مان ڪٽوتي ڪرڻ کي ڪوشش ڪري رهيو آهي سن انهن کي عورتن کي پئسا واپس ڪرائي ڊوائيس هولڊرن جي رپورٽ مٿي موڪلي پئي وڃي. هن جو چوڻ هو ته مونو ٽيڪنيڪل ڪاليج ۾ هلندڙ مستحق عورتن جي وظيفي مان ڪٽوتي جون خبرون هلڻ تي سختي سان نوٽيس ورتو ويو آهي. درخواست گذار عورتن کي پئسا واپس ڪرائي ڏنا ويا آهن، منهنجي ڪوشش آهي ته مستحق عورتن جي رقم مان ڪٽوتي نه ٿئي. هن مستحق عورتن کي اپيل ڪئي آهي ته ڪو ڊوائيس هولڊر مستحق عورتن جي رقم مان ڪٽوتي ڪري ته کيس آگاهه ڪيو وڃي. هوڏانهن مستحق عورتن جو چوڻ آهي ته income support officer Sohrab Channar جست لهڻي جيڪو مستحق عورتن کي انصاف ڏياري رهيو آهي. بينظير انڪم سپورٽ پروگرام جي ضلعي آفيسر کي گهرجي ته اهڙن آفيسرن کي ڪئمپن تي مقرر ڪيو وڃي. سبسڪرائب ڪيو عوامي نيوز ايڇ ڊي کي ۽ تازه ترين خبرن لا ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.